سلام گلیں چاروکاں، اللہ شمارا وش و سلامت بکنت۔ مرچیگیں مئے کسہ اش انت کہ ما تراکینتہ یک چارجرے۔ چارجر چون ترکی؟ شی کسہ شمارا گوشیں۔ شی کہ ادا بلوچستان شما سرپدے کہ لین نیستیں، اچانک مردم سک گرم بی، گڑا پنکھا ءِ واسطہ، یعنی اے سی دیسی پنکھا کاینت، آیانی واسطہ بیٹری بھی استعمال کت کنے۔ تو اشی ایشیں کہ چارج طریقہ ایشیں، ہر ٹیمبا کہ اے جو نشان لگے یا جمع نشان، یعنی جمع اور نفی نشان، تو جمع نشان توکا، سوری، نفی نشان توکا ترا سیاہیں ویر جنگی۔ اور اللہ شما نیکی بدا، من نوکیں چارجر پدا زرتا واپس۔ اے چارجر قیمت 3000 روپیہ ہیں۔ نزیک مبارکیں دست میں یکے تراکیں۔ اور اشیا ادا چو اچا چا کرنٹ پاس کنگی نا، یعنی جمع لگی، سور جمع لگی اور سیاہ ادا۔ اور اشیا چی بیتیں تئی بیٹری گوشی کہ یعنی تئی بیٹری چیچو چارج مان۔ ادا ترا گوشگائیں یعنی تئی بیٹری فل بی، 100%، 100%، گڑا تو تئی بیٹری ہما دے چارج۔ بلے چک شمارا ما گوشگاتیں یعنی چارج طریقہ چونیں کہ مرچی نوکیں نیم زرتا، اشی ہمیں طریقہ چاریں۔ کوشش بکنے کہ یک بری ایشا بند بکنے، بند بکنے۔ اور نو اشی بکنے لینا کہ شما جا نی ترا گوشی۔ سوری، میں چالو کتگا۔ بند ہی وڑا بیتیں۔ ایشی، نو کہ چارجر کہ چالو بو، نو ترا گوشی تئی بیٹری چیچو چارج ما وتا 100 پیش دارگا، نو ہاشی 20 پوائنٹ انگا کم ایں، یعنی 85 روانی۔ ہمیں وڑا چارج دے گا تئی بیٹری۔ ہمیشہ گلیں چاروکاں شما سک بسنبھالے یہ چیزا کہ نفی اور جمع بسکے، سور جمع لگی اور نفی لگی۔ ہر کجا تی خیال ابدارے ہوں۔ اللہ۔